ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: بدا أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس قد جاءتكم موئدة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. وقال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. وقال عليه الصلاة والسلام: اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه. وقال عليه الصلاة والسلام: أبشروا بهذا القرآن فإن طرفه بيد الله وطرفه بأيديكم فتمسكوا به فإنكم لن تحلفوا ولن تضلوا بعده أبدا. أو كما قال عليه الصلاة والسلام: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نعوذ بك من الشق والشر والرياء والبدع. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة دائمة في ديني ودنياي ومالي وأهلي وبدني. اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم إنا نعوذ بك من عذاب السماء ونعوذ بك من عذاب الأرض ونعوذ بك من فتنة الدنيا والآخرة ونعوذ بك من عذاب الدنيا والآخرة ونعوذ بك من عذاب الكبر ومن عذاب النار. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام وعذاب الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام. اللهم أصلح شباب المسلمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. كائنات تسكن خدا وشمان يرعون والآر كائنات تسكن خدا وشمان يرعون سجد دعوان والآر
أدباراً وهو الآب عندك غصن الغال والمطن جهالة بغمي أروش عندك غصن الغال والمطن جهالة بغمي محبتك مس أربع جمس بادر ونول آر محبتك مس أربع جمس بادر ونول آر كائناتس كن خدا وشياد باون ونول شان شوكت رتب جاون والآم لكس قمتن شان شوكت رتب جاون والآم مشرمتن سواد أزلق ياد باون والآم مجبنا ترام عالمی دین محترم گرامی قدر ارشد امین المدنی حفظہ اللہ امام محترم و انتظامی مسجد ہادا سامعین محترم و مکرم مجلس کی ابتدا سے اندر اللہ تعالی سے بے شمار حمد و ثناء تعریف و تحمید شکر و صفات تحلیل و تمجیدات سویت بے انتہا درود و سلام درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کس رحبر آدم سید ولد آدم محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ ومن تبعہم بإحسان الى یوم الدین حالات ناسازگار آسما وجود مسلمان المدخ خوش بخت تعداد اللہ تعالی سند گار سندر اکس دینی مجلس اندر قدیم رشت اصلاحات جمع سبت میت اللہ تعالی کرمی لحدات یم لمحات اثر دینین خطر پر دربار کو یم بنو انسان خطر دنیا و آخر سندر سرخوی باعث آمین یا رب العالمین در رسول چھو اللہ تعالیٰ حس پسند میون بندگس بار بار مین سال بس بیٹھ حاضر سب کیا زیر اللہ تعالیٰ چھو نے یچن بندگس بندس یہ گیس میں یعنی مغفرت سب محروم سب یا میں یعنی رحمت نش محروم سب امس گیس ہمیش مین اس مغفرت سندر مین اس رحمت سندر مقام و وقار میں آدمی یمن مجلس ہند بڑ مقصد چھو آگو کی اس کرو کات اس آئے دراصل پنس پانس احتساب کرنے زی اس کوتا چھو تک پیغام سمشت مستحکم تو مضبوط یم پیغام ذریعے اس دین و دنیا چ بلائی ہوں یہ واد چھو کرنا آمد یہ کرو اس دوی مسیسس اندر بیان کرنے سائت کوشش گڈنک سلسس اندر یم خوشخبری سم بشارت سالا مال زیادہ تعالیٰ وعدہ کورمت خاص کر اس انسان دینی پروگرامس اندر مسجد مزاجر سب اللہ تعالیٰ سند رسول صلی اللہ علیہ وسلم گئی بشارت بوزن طویل حدیث مبارک مسلم کتاب و صلات کے حوالہ اتندر فرمو کا شخص چھو یمو
صاحبه عند رسول من خرج متطهرا من البيت الى المسجد يصاحب باقي حاصل كرت پنن گري دراو مسجد شريف باقي نشمرات وضو كرت يمس غسلچ آسي ضرورت غسل كرت يمس پلو آسي بدلاونن چه ضرورت پلو بدلويت كازي شرائط نمادنان يتي انسان سن جسم گس صاف و پاک آسن تس گس انسان سن پلو تي صاف و پاک آسن يا جاي نماز پر سجائت گس صاف و پاک آسن اور الی مکمل طہارت کر حاصل بتاوی مسجد شریف اس پر یہ تحتیم قدم چھتولا فرمو اختے کسے کس قدم اس بدل چھو اخت درج امس بلند کرم کرم اخت خطہ امس مات کرم پرور دیوار اخت ثواب امس اسلام اعمال سندر رقم کرم یوار اوی فرموخ مسلم کتاب الطہارہ کے حوال فرموخ ارا حدودکم کیا بجمنا تو خبر بکرہونا تو امتی رسد باخبر علا ما يمحو الله به الخطا ويرفع به الدرجات بقرط تمن اعمال الشش تتمن اعمال الحز اطلاع يلتو تم اعمال البجا الله تعالى كرتون خطا معاف تهن درجات اندر كير بل شن لقد بشارت الیس امام الترمذی سن سنن الترمذی شپارن کتاب الدعوات عبداللہ ابن عمر رضی اللہ عنہ مشہور آبی حدیث فرمان دو حوانیو اللہ تعالیٰ ہن چنکو میں المقدر میونی اوت کی واری مسلمان کننا نحن فی المجلس مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس اوس تحت مجلس اندر یت مستشریف فرماؤس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم مجلس اندر پر ذات مبارک پیش کرن پتہ پننی کردار مبارک تی امت اسباون دہاون ات مجلس اندر چھو عبداللہ ابن عمر تی رضی اللہ فرمان بلوگز گزراؤ نی ات مجلس یہ گھنٹہ سوسا دون گھنٹہ نوسا اڑیس گھنٹہ سوسا ام خود کم داد وقت سوسا مگر اکسی مجلس مز گزرو میں حد لیکن از زبان دل نشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان مبارک گزرو میں یم الفاظ یم مسنون کلمات فرماون بار بار اس پر زبان مبارک یم کلمات مز حق ادائی گی مگر کیا اس رب اغفر لی و تب علی انک انت التواب الرحیم ایک سی مجلس حد گڑ کرم گور مسلمان ستب مگر گور اللہ مگر گور جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس ربن چو قرآن مجید کی حوالہ یہ بشارت ليغفر لك الله ما تقدم من ذنبك وتأخر ويتم نعمته ويهديك صراطا مستقيما انبياء كرام عليهم الصلاة والسلام سوني امام منهج يمشاس سوري معصوما الخطا نبوت بروخ تشیم لہدات تین لمحات آسن بنا نشپاق تمنزا بچپن پر چو ہم کردار آسن نظمت اس پر یہم کردار آسن ہاں تباو لائق این باوجود کیم چھ معصوم ان الخطا صرف ان معصوم ان الخطیو یل میشر گئی بابا یل قیامت سب دیو دیو بزیر اسمش الشک قیامت سب دیو بابا اولین آخرین ان کے جمع پروردگار یل سوئی کے سر میدانی میشر گئی بابا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم
Аптабаси акой мил нур инсаният ниш. Фарму дюти инсаният ке جسم петарак. Я рахвай садда тад замин астан. Ам пад хай замин аз грех. Ам пад радиар ала кадри амалихим. Емсица падам лиасита мисрек ярак. Аренрати варантам, аренрати кутинтам, аренрати танинтам. Арим фармух, ам чилакам кири парвардигар. Рубайят джамат аснаяр, рубайят джамат аснаяр. Санин валидан аннаяр, манан валид, водан валин наяр. Амин, я раб алалабин. Кя ди? Я раб кихи, ахвали ма. مناجات من جز يا ربي أهوال ما بيدا ما كن رب مي من حالات نمت گرفتار کرزن مي من حالنا در بن عذاب شکار کرزن دل کیا کر رحم كن افو كن رسوا ما كن من شو زرهم كن أبو كن رسول ما كن يطيب من شو سلهي رحمة دريائي أرحم جوان رحمة جتي تسوسي يك مهو كم دور هيك نو بيان كريت مگر بسی کرن دار پار یہ شسمنن منزار پار کرن اور دو حسن من شس الہی رحمتا دریائی رحمت آج شسی بکرن دار پار کیا ازائق قطرے اگر سمیہربان گا ستاہ قطر کرے گی جماعت اس پٹنا جائے اس ساری لبو پک زندگی دا اس ساری گچو کامیاب کامارا یہ لیے اورک علا قدر کامالی جو لکن رائی دیش اللہ اکبر یہ لابتا باشا کوئی میر تھوڑ یہ فاصل سب دے فاصل کیا سب دے سلام قولا من رب الرحيم وامتاز اليوم أيها المجرمون اكي جمعسي آلو کا تعيش الله تعالى سندف سلامتی هن پیغام نجاتك پیغام کامی عبد کامرنی هن پیغام مگر بیاغ جمعات آس وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ مجرمو نافرمانو سرکشو دنیا سمد رب اس بغاوت کرن والو دنیا سمد رب نارز کرن والو از دین تحی صالحین ست جائے ذات ذوالجلال حضرت اللہ کیا ہے صالحین المطلق اعلان کا عادت العباد الصالحين ما عين موال ولا اذن سمعت اعلان قر محمد رسول الله صلى الله عليه وسلم صالح بند من خطر شو رب انتمت تيار انك وسيش شو وشت حكمت انك وسيك كنم شو حكمت بودت یقن کوسی دلن چھوکمت گریت خیال کیا شتو متیار نیکو کرنین خطر ذات زلجلال حضرت اللہ اوہ اس طبوکی کھندہ کھنن کھنن فرماو محمد رسول اللہ یہ طبوکہ سندر کھندہ کھنن کھنن برہ بن آدم رضی اللہ تعالیٰ کھنن کھنن ہم ساتھ اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے زدوئی مبارک یم شعر دے گئے اللہم لائی
صدرا. امام بخاری چھو کتاب الرکاب کے صدر امام مسلم یہ تشمیل عالم تشریف فرما یہ تسمیہ تصحیح کرنے ضرورت میں یہ میرے میں اس کا لابس تصحیح امام بخاری اندر مدرحمت اللہ اعلان فرمو غیم دنیا صدر ساروی خدا شاشرت زندگی آسی کرمد بسر خدا شاشرت یہ من زہی ایسی شو دکھ تکلیف برقدرار دین آن دکھو نشنجا تکالیفو نشنجا مسائبو نشنجا مشکلاتو نشنجا از کرم کشیری کسنا رست گلزار عالمی اسلام کسنا رست گلزار از کرم شام کن بچن پرت پنور رحم کرم پروردگار کشیری کن بچن پرت کرم پنور رحم کرم پروردگار مگر یہ میت روشی ہوتا ہے امس کے اللہ تعالیٰ پنس عذاب سمجھ اکبر فیصبح صبغۃ واحدہ امس دی اپوئی وقت جہنم کس عذاب سمجھ پروردگار پتی اس وقت حل رائیت عائشہ دنیا سمجھ شوشرت زندگی بسر کرن والے سے اوش مشمد زا سے آرامہ مشمد زا نعمت وچ مزا اکوئی وقت دی اکوئی ڈول دی عذاب سمجھ پروردگار یہ جماعت دی اندر یا یہ وین پروردگار واللہ مشن پتوی اوش کیا گو می برونٹ کین چھن اوش پت متیزا می برونٹ کین چھن اوش بک متیزا کیسی یاسی عذاب شدت یاسی عذاب گچھ یاد اعلان کیا جنت نیروال جہنمی نیروال یہ جنال تزدیم جنت الفردوس صدر جائے سن والدین دیم جنت الفردوس صدر جائے آمین یا رب العالمین محمد رسول اللہ یہ ایک سی مجلس اندر چھوڑا مجھے نہیں کہتے کتھو جو یاد کیا رب اغفر لی و تب علی انک انت التواب الرحیم یم چھ ایک اسم اللہ اسم اللہ حیث لیکن مانے ست باگر زندگی کرو احتساب پتو چھو یم کلمات چھے میں سب جی ہور آسو حیث لیکن بڑی بڑی میں چھنا پنتہ ہور آسو حیث لیکن بڑی میں یہ چھ ایک سی مائی اسم اللہ مانگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانگر کون چھے مگن چی جنت کو پاس میں جہنم کو پاس یل جنت دی جنت اس کن پکا جنت کو دروازہ سے بن جنت کس دروازہ اس دی دستک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو جنت کو روش درائیس محاق رزائیس یہ دی اندر آواز جنت کس دروازہ اس دستک دن والی من انت کم چھو امسیون انا محمد اے ونن والی پرسن والی جنت کی دروازہ سکوش چھدک دیوان جنت کی دروازہ چھپٹ پٹا من محمد رسول اللہ صلی اللہ علیہ جنت کی دروازہ چھپٹ پٹا من جنت کی دروازہ چھپٹ دیوان جنت کی دروازہ چھدستک دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت محابس و نمی جوسی حکم جنت دروز خول جون تبتاب یتاب جنت صدر ورن قدم مبارک ٹھارایا محمد رسول اللہ صلی اللہ علیہ مقام منن بول چھن کلم ایٹا میٹا دبن یوں تو زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے تعداد جانت پر بڑھ دے گا کوئی دیا آئے چھنا تعداد تو جانت پر بڑھ دے گا مگر چون کنفرم کیا اخلت سو مساس اخلت سو مساس چون کنفرم ورن ورن زمان زمانے میں یوں تو آنے کو ہزاروں انبیاء آئے مگر اپنے نبی کی شان سب سے اونچ پہ نکلی مگر اپنے نبی کی شان سب سے اونچ پہ نکلی
توشن نات خانن کنس اور تو نات خانن اس یت کوئی توشن نات خانن اس تم نے ساگر کل آل مکیو سو میں پیفتان سمیت برتاؤں اگر ساری خوبصورت انسان اگر ساری عظمت والی انسان یہ دنیا کی پتین میں برو اگر کل آل مکیو سو میں پیفتان سمیت برتاؤں مگر دل جان دیدار اس سنبھلا سٹھا مشکل مگر دل جان دیدار اس سنبھلا سٹھا مشکل جنت مز گڑنے قدم مبارک ٹھہراون وول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اکسی مجلس مز ہتہ لٹہ منگن مگر فکر گھنٹ اس پور فکری اس پور تو مگر فکر تور اگر فکر آسے تورم تیل آسے نا یہ حالت تیل آسے نا یہ حالت اس کو تمس ہم سن باش لکھے مند بڑے اس تیچ پارم یہ ہے تو اتے کی رات نشر امس امام سبس معاف کر جو نشر امام سبس آسن پتا نشر مختلی سبس آسن بکیا شس پارم بکیا شس واد کارم بکشس ورد زبان میں ان مس ایاک نعبد و ایاک نستعین میں قرمس نفل سنرواد میں قرمس سنت سنرواد میں قرمس فرض سنرواد یہ بات چھ سری کر بلا لحاظ مسلکو لڑے چون چھن ضرورت کی نہ رات نہ آج تہ نہ پگا رات تہ اس متحد روزن ضرورت آج تہ نہ مسلمان گھس ہمیشہ آسن متحد مسلمان گھس انتشار و افتراق آسن افتراق آسن مگر سوچنی کی ضرورت پٹنی کی ضرورت لکھنی کی ضرورت کیا ایاک نعبد و ایاک نستعین مانے کو پروردگار کو کرے سے ہوت عبادت بو منگے سے ہوت مدد ین بکر چانی عبادت بو منگے سے مدد مانے کو بکر چانی ہوت عبادت بو منگے سے ہوت مدد ملا کن مامن چھایا بڑ مامن چھدر پیش شان کی بوئی تی وعدہ کار بوئی تی شاک کار سن کی چاٹ بھی تی پڑھن یہ ہوئی اہل جس تی پڑھن یہ ہوئی جمعہ تی پڑھن یہ ہوئی یہ تی چھتی پڑھن چھنا سریش نہیں ایاک نعبد و ایاک نستعین اے میں رب میں جو چانی حکم نماز کرنا دا گل زگنیت چھسی سجد گاس کن نظر جھکویت چان دربار آد کرن ایاک نعبد و ایاک نستعین بکر چانی ہوت عبادت بمنگی سے ہوت مدد مگر اسلام آباد میں رات میں سن رہا ہوں جو ایا کنستعین خانی و ایا کنستعین خانی بس کرا او خیر معین دانی دیا کنا بود و ایا کنستعین برن والے اگر چمالو ماسی میں مسواد کو اند اللہ دل سے بھی اس کن پنی پان پھر مولا سرخن تیلی پن پان بے اسنی جکان مولا سرخن تیلی پنی نت بے اسنی نراز کرن مولا سرخن ایلی آس چکبر ایا کے نعبد و ایا کے نستعین مگر ایلی آس چکبر المستغاث یا رسول اللہ الشفاق یا رسول اللہ ایلی آس چکبر دبن چک اے میں رسول میں روز پریاد اے میں رسول میں دیر گر جنایتا یا پر کر تسواد تب تس بمانگے چھے ہوت مدد بگرے چھے ہوت عبادت یا پر مندس اس کا پریاد یا شاہ بغداد یا چھو بجون سہی یا چھو یہ چومت گالا وانے گوڑنگ چھو سہی ایاک نعبد و ایاک نستعین یہ پرن چھو سہی مگر چھین پدا بکو سواد بوس کرن در دربار حضرت اللہ اگر وہ نکتے آسی ہی تو دل چھے پکیر دسمز اصلاح کیسی بھی پکیر دسمز اصلاح
گوڑے اس خاندر کور اس امت خوش قسمت کور امام ابن ماجان کتاب نکاس اندر اونمت کورا اسم سی اس نکاح بیسی تیوٹ گو سبن نظر دین محمد رسول اللہ امت کورا اسی اس خاندر یوز یوٹ آئیسی مشنا خیال کرن تھا مرلو زیوٹ آئیسی جمو جمو زیوٹ آئیسی درسی نظر زیوٹ آئیسی ہمیشہ پیوان واقعا پیغمبر صلی اللہ علیہ وسلم امت نہیں سیچی اتی اس کوڑی خاندر نظر گئی سکن ہوئی محمد رسول اللہ اجاس لب چکوڑی جنگ بدر کی مجویدن تعریف کرن سنا خانی کرن بیان گریمن کوڑی تلالا یمن یہ نظر پی تشریف محمد رسول اللہ یمو بندو ونو بندو لب چکوڑی ہے کن خاندر اس پر ڈاک بوائی یہ مہکن ونیت تی خوشی ہن اظہار تی کرے لچن کوڑے نو اس کی جاتی ہے مگر علماء چھو کہ واسن کن کیش اجازت دی ون دپن اس چھ بڑ درواز یل گسن اندیش باقیم باج زنان تے مستورات تی کنٹرول کرن او چھ کمن منظر ہاڑے باڑے کرس کنا نہ نہ اے کوڑے تی دی مونے سی جال اتے کہ لچ کوڑے ہوئی تی مہکن لافتے یمن کوڑے نیو نظر پی تشریف محمد رسول اللہ یمن کو چھ اصل یمن کوڑے بنو پن منون بدلو دکن نسب نیو سس کو تشریف کوانا کس کو اس کو تشریف دکن رسول صلی اللہ علیہ وسلم تو فی نار نبی یعلم ما فی گرد شاید رسول اللہ صلی اللہ علیہ وسلم وشو لب چکوڑی دوڑی یمن چھو اصلاح کرنے زمین اگر نہ یمن میں من گز اصلاح کری بسیت کان کا صدر روزی بچت لب چارا صدری کرو کہ اسلام محمد رسول اللہ گبر میں اور میں نیز شبی